كابتن، هاي صفقة مال عجايزنا. كابتن خايب وينك؟ الله. الو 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 حبيبي، شو اخبار؟ شنو سيارات وين؟ بعدن بالباخره؟ هسه بس نزل الجكسارات. الجكسارات نزل لي، انا رايد لفت 5 جكسارات محتاج. اي يلا okay. لا السيارات المظلله ما اريدهن، خليهن بعدين. ممكن جقاره بن عربي؟ ايه okay يلا okay. ال 40 شده خلي لي اياهم بالمصرف. الو الو. السلام عليكم. هلا، اريد عندكم فاهيتا؟ فاهيتا تريد؟ هي ترى فاهيه يا فاهيتا. اريد فاهيتا واريد تسوي لي سفر، اني انا عازمة صديقاتي بالبيت، okay؟ سفري هو ابو الرجال يطلبهم ما 6 اشهر. شيء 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 غربي شرق مشوي. شوف، اريد cordon bleu. cordon bleu. طلع سيارة اسكالوب. لا، اريد دجاج، cordon bleu دجاج. cordon bleu يا cordon bleu، ايش فيك انت؟ غير حمامهم برده. مالك بي over. okay، اريد fish واريد تاكل فشافيش يا fish. واريد مقانيش. مقانيش مقانيش، انا وديت مقانيش. واريد beach فلر. هم سفر هذا؟ سفري ده اللي عدد لك هم سفري. سندويش المايسترو. الله مايسترو. اريد chicken. chicken وين chicken؟ اريد chicken chicken chicken. كله سفر وما حاصل. لا، هذني السفريات لان قلت لك عازمة صديقاتي. غير بيتهم تشينكو. وين هذا؟ على العموم ذني، واريد بيتزا بالخضار عائلي. كله سفري؟ كله سفري، انا بس اريد cordon bleu هنا. cordon bleu. اي. تمام. ميجا عندكم؟ اي ميجا. عندكم ميجا بانيه؟ لا. لو ميجا فاصوليا. اف. اف ايش مشتمه جيفه؟ okay. عفو، سؤال كابتن، صار لي ساعة اسوي هيك وماكو ولا واحد اجاني، شنو الموضوع؟ شلون بس تجون الصبايا؟ لا مو صبايا، بس ما شفتك من ساعة. بس انا شايفك بمسلسل مصري، انت ممثل مصري؟ لا. ممكن اخذ لك صورة؟ لا. صدق؟ حبيبي تجنن، احلى كابتن. الحساب بعدين okay؟ علاقات ويا الكباتن، ابو الكباتن يصيحوا لي. تطلب من جكساره. okay، شكرا جزيلا. شنو هذا يا الله؟ over. ايش ريتني من فوزني جو فات. الله اقول لك الله يقول لك اليوم الشمس نازله بالقاع. لا صدق انت over over over. وين كابتن؟ ممكن واحد فاصوليا؟ فاصوليا؟ انت تاكل فاصوليا؟ ايش ناكل غير فاصوليا؟ الظهريه فاصوليا وراس بصل. لا لا لا، فاصوليا انا ما احب الفاصوليا اصلا ولا مجربتها، لا بالثوم ولا بدون ثوم ولا بدون لحم. ما تاكلين ثوم؟ يا وهذا البخيخ يجي عليه مال ثوم. ما تاكل ثوم. انت من الجوع؟ مش طلبت، بس انا طلبت cordon bleu. اكلهم ما جابوا لنا بالسفر. يا ربي. العفو، cordon bleu، ستيك، بيتزا بالخضار، اكلك له باني. لا لا، بامية، البامية تنفخ. اي. اخذي لا ازرقش بالخاشوقة. هسه غير ما يتم الجهد يمكن من العالم اللي يشوفونه. ايش شوكة وسكين. تاكل عافية please، اريد شوكة. لا لا لا. كابتن. السلام عليكم. Hello. شلونك حبيبي؟ Are you now you not you? You بانيو. Okay. كابتن، ممكن بصل؟ اي بس. يعني شوي احنا اجواء مغير، جايين من السفر، لازم ناكل بصل. اللي يقول لك اللي يسافر بغير بلد ياكل بصل على مود تروح من عند الانفلونزا. ممكن راس بصل؟ بعدين عندي شغله، يا عدت لي الاكلات على هذا الامور، ايوه. سكالوب لحم، فاهيتا لحم، سكالوب دجاج، فاهيتا لحم، ستيك لحم، سكالوب beef كوش شو اسمه؟ هاي؟ سكالوب لحم، فاهيتا لحم، برجر لحم، ستيك لحم. هاي بعد وحده. beef كولاش beef. اوقف، ولا حركه. عندكم اسلحة بالمطعم؟ لا، ما عندي. شنو بفلك؟ شو beef كولاش. هسه اذا اقول اصير اركب حلقي. عيش لحم بيف. لا لا، مو عندي. عندك كلاشنكوف هنا بالمطعم؟ لا، ما عندي. هويتك وصعدوا لي. شنو كلاشنكوف؟ جيب لي بصل، تعال يلا. كلاشنكوف، كلاشنكوف عندهم بالمطعم. شفت البرستيج؟ يلا كلك. لا لا لا، ما اقدر، يصير عندي كرش، لا. ايش قد فيكن؟ لا، يصير كروش صغير، اوه، بعد ما. مثلي. Thank you on both you. Okay, good. Good mister. بصل. You. سفر. دول. Goodbye. كلاشينكوف. عندكم عبوة؟ لا، ما عندنا. ايه جو. ميجا الاخير عندنا. ميجا. ايه. لا تظل تتجاوز، شنو ميجا؟ ميجا عشان. شوف، قاعد تتغامز انت والبنية وعبالك كانوا. يلا روح، ترى انا اضحك اتكلم. اضبط على المختلف. يا ابو نكت، يلا روح، بعدين حساب وياك. بصل. يلا قول، شلون ينطقها؟ شلون مطعم؟ شلون مطعم؟ ثم نباني. كابتن، كابتن، الاكل مال ابنين ليش تاخر؟ ما تاخر مش لا تاخر الاكل مال ابنين. ما تاخر. عيب. يجهز ويجيب لك اياه ان شاء الله. عيب رجان، احنا بعد نبقي مال المطعم. قومي. لا خطية، بس يا قومي. بس كم. بعد ما نجي لهالمطعم ظهرت غير الموضوع. شو الموضوع؟ ناس بتسوي طبق؟ ها؟ ها؟ عيب. هسه انت ما تقول لي شبيك، ليش ما خلتني اكل الباميه والتمن؟ شهرتيني شهرتيني. هسه شكو بيها؟ راسا جيت احكي وياك. انا فيك عليهم والجكسارات مالتي بالحدود والدنيا وتشربين المرقه. ايش بيك ما شايفه؟ ولك جوعانة، مت من الجوع والله العظيم، وانا رحت ترى لنص المطاعم العراق. هسه نمشي احنا مطعم ثاني وهمين 56 يشتغل. لا باوع، اكو مطعم ركن، هو سلسلة مطاعم موجودة اصلا بالعراق. ها وين؟ ذاك الشارع، ده شوف ذاك الشارع. ركن هنا. صديقي. صدق؟ طبعا. يعرف عندك جكسارات لو هم تفيك علي. لا ما شايفني، بس اصير اشوف روحي. يلا. اقول ليش؟ ها؟ يعني هنا الباني وهناك الدجاج؟ لا، هناك الفاهيتا. ابد مو عظامه.